اسلام عليڪم پيارا دوستو جن مان ڪافي ڏينهن کان يوٽيوب تي به ويڊيا ٺاهيا پي ۽ لائيو تي مان چيو پي دوستو ته جيئن مان ٻي شادي ڪنس ۽ هيء منهنجي لو ميريج جي شادي آ توهان ڏسو پيا ڳاڙهو جوڙو آ ۽ مٿي تي بينڊي آهي هار سينگار پر افسوس جي اها ڳالهه آهي ته اچي دوستن جي چوڻ تي اچي مون کي ڦوڪون ڏنو ته حاڪم ڀاء تون ڀت ڪر ڀت ڪر سو مون وڏو ڀت ڪيو، کيسي ۾ رپيو به ڪونه هو، هاڻ آئون ٽٽي پيو آهيان ۽ ايڪو سائونڊ وارا مون کي ڳولين پيا، جيئن ته هاڻ آئون ۽ هي مون واري جيڪا پوڙهي آهي، ڳاڙهي جوڙي سان هاڻي پنون پيا، اسان کي ڪير ڏهه رپيا به ڏيڻ لاء تيار ڪونهي، جيئن ته براء مهرباني دوستو منهنجي مدد ڪيو ۽ اچي مون کي جيڪو سو پئسا ڏيو ڪجهه مال ڏيو ته جيئن ايڪو سائونڊ وارن مان آئون جان ڇڏايان، روز گهر ٿو وڃان، اوڏي مهل پوليس بيٺي بيٺي آ ته هاڻي منهنجي ڪري ۽ هن مون واري. هن مون واري پوڙهي جي ڪري. چوين ته سهي. مدد ڪر نه پنهنجي ته جيئن رات جو پاڻ سولا ٿيون. Love you.